شیخ صاحب، دگہ سوالے ہستیں، سوال اش انت کہ رمضان ماہ چو کہ عمرہ مردم رواں، بلے رمضان ماہ گوشی عمرہ کم فضیلت زیادہ، تو اے بارہ حدیث اور قرآن چی گوشی واجہ؟ جی، شک نے کہ یقیناً عمرہ یک بلاہیں فضیلتے و چونائی ءَ۔ جی۔ پرچہ کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، العمرة إلى العمرة كفارة لما بينهن۔ مردم کہ عمرہ کن، ہر یک عمرہ ءُ دومی عمرہ درمیانہ ہرچی کہ گناہ صغیرہ ایں، اللہ رب العالمین آئی گناہانا معاف کن۔ انشاءاللہ۔ اور دگہ حدیثے ہا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ عمرہ بکنے، عمرہ مردم ہما غریبی ہم گار کن اور مردم گناہانا ہم معاف کن۔ اور پدا خاصتاً رمضان ماہ عمرہ یک الگیں فضیلتے۔ جی ہاں۔ حدیث تہا کہ یک شخص جنیں آدمی حجا پش کپتگا، گون نہ کپتگا، مصروفیاتانی وجہا، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، فإذا جاء رمضان فاعتمري، وہدے کہ رمضان کے گڑا رمضان ماہ عمرہ بکن، فإن عمرة فيه تعدل حجة، دگہ روایت تہا کہ حجة معي، کہ رمضان ماہ عمرہ کنگے فضیلت یک حجیگے، آ پدا منی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہیا۔ تو یقیناً اے بلاہیں فضیلتے کہ یک مردمے عمرہ کن، آئی ءَ حج ءِ ہم ثواب رسی، اے اللہ ءِ مہربانی اے۔ جی۔ پدا رمضان ءِ ماہ ءَ، پدا آ حج، عمرہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہم ہمراہی ءَ۔ اور اے چیزا ہم بزاں کہ حج ءِ ہما اجر و ثواب آئی ءَ رساں۔ اشی معنی اے نہیں کہ یک مردمے ءِ سرا حج فرض ایں، آئی رمضان ءَ عمرہ کو، آئی آ فرض ادا بنا۔ جی۔ بلکہ آئی ءَ اجر و ثواب حج ءِ رسنگوں، بلے آئی سرا حج انگت ءَ فرض ایں کہ آ وتی حج ءَ بکن۔ جی۔ یعنی آئی فضیلت بلاہیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہی ءَ بزاں آئی حج کتا، عمرہ کتا۔ واجہ عمرہ ءِ جند فرض ءِ توکا یا کہ نہ؟ جی، اشی تہا علماء اختلاف ہا۔ لہتے گوشی کہ فرض نہ ایں، لہتے گوشی فرض ایں، پرچا اللہ رب العالمین بیان فرمانی، إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر۔ اللہ ءَ حج عمرہ دوئینانی نام یک جاگہ آورتگاں۔ جی۔ اشی بارہ مندرا یک ریکارڈے بوتگ، ہما کہ حج عمرہ درمیان فرق چی ایں؟ جی۔ آئی تہا اے بابت کمو گپ بوتگ۔ جی۔ بلے صحیح تے ہمشیں کہ حج عمرہ ہر کسا گنجائش ہے، دوئیں آئی سرا فرض ہے۔ جی۔ واجہ دگہ سوال، سوال اشیں کہ حدیث ءِ توکا استیں کہ رمضان ماہ اللہ سبحانہ تعالی شیطان بند کن۔ تو سوال برات اے وڑے کہ اگر شیطان بندے تو رمضان ماہ ءِ توکا اکا دوکا دے بازی بیگا یا کہ برائی بیگا، تو ایشی وجہ چی؟ جی، حدیث ہستیں، شہد شک نے۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، إذا جاء رمضان فتحت أبواب الجنة وغلقت أبواب الجحيم وغلقت أبواب جهنم وسلسلت الشياطين، کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، وہدے کہ رمضان ماہ کے جنت ءِ درستیں دروازگ پچ کنگ باں اور جہنم ءِ درستیں دروازگ بند کنگ باں۔ جی۔ اور شیطان زنجیر کنگ باں۔ نو اے مردم ہمے جستا کناں، شریں شیطان زنجیریں، گڑا مردم چیا گناہ کناں؟ اے مردم ہمے چیزا بزاں کہ آیا گناہ سبب ایوکا شیطانے کہ ترا گناہ پرمائی یا دگہ اسباب ہا؟ جی۔ بچا گناہ سبب باز ایں، ایوکا شیطان نہ ایں۔ یک کہ اللہ رب العالمین بیان فرمانی، انسان ءِ جند ءِ نفس انسان ءَ ہم برائی ءِ نیمگ ءَ با۔ جی۔ إن النفس لأمارة بالسوء۔ انسان ءِ نفس انسان ءَ برائی ءِ نیمگ ءَ سک باز حکما داں، إلا ما رحم ربي، بغیر ہمائی سرا کہ آئی رب مہربان بہ بی۔ جی۔ اور دومی، تئی ہما سنگت، ہما سوسائٹی، ہما دوست، آ ہم ترا برائی ءِ نیمگ ءَ براں۔ سیمی، یکے شیطان ءِ جند انسان ءِ تہا وسواس خرابیں دور داں، دومی انسان ءِ جند ءِ۔ اللہ رب العالمین بیان فرمانی، الذي يوسوس في صدور الناس، ہما کہ مردمانی دلانی تہا وسواس دور داں، من الجنة والناس، جن و انساناں۔ چدا معلوم بو ایوکا برائی ءِ پرمائینوک شیطان نہ ایں، انسان ءِ جند، خرابیں سوسائٹی، آئی دوست و احباب، آ ہم آئی ءَ برائی ءِ نیمگ ءَ براں۔ اور حدیث ءَ ہستیں کہ شیطان بند باں، لہتے علماء گوشی دگہ حدیثی تہا کہ مردة الشیاطین، ٹوہیں سرکشیں شیطان بند با درہانا، سرکشیں آ کہ سکیں گناہ ءِ نیمگ ءَ روگ ءِ ہیلی کتگ و عادتی کتا، ہچ نیکی ءِ نیمگ ءَ نیہ، آئی ءَ ہمے کسانیں شیطان یا آئی جند نفس ہم برائی ءِ نیمگ ءَ با، بل رمضان ءِ ماہ ایں، آئی ءَ کہ پدل ایمان، آئی ایمان کمزوریں، سستیں، آئی گناہ انگت ءَ یلہ نبا، ہمے گناہ انت مبتلا بی۔ اور دگہ یک چیزے کہ اگاں شیطان، اے حدیث ءِ تائید ءَ ہما کن کہ درستیں شیطان جیل نہ کہ ابو ہریرہ رضی اللہ عنہ رمضان ءِ ماہ ءَ صدقہ و خیراتانی سرا گاٹ ءَ شیطان رمضان ءِ ماہ ءَ دزی ابو ہریرہ رضی اللہ عنہ ءَ گت۔ اے فریاد و زاری کو یلہ دا، دومی شپا پدا ات، سیمیا پدا ات، انچو قصہ بیان بوتا ساری پروگرام ءِ تہا۔ چدا معلوم بو رمضان ءِ تہا درستیں شیطان بند نہ، سرکشیں بنداں۔ پرچے رمضان ءِ ماہ ابو ہریرہ رضی اللہ عنہ شیطان گت دزی اتکگا۔ البتہ سیمی علماء ہمے گپا جناں کہ شیطان جیل کنگ بوتگا پہ ہما مردمانی واسطہ، ہمے حدیثانی کہ لہتیا کہ درستیں شیطان، لہتے سمجھی بنداں، لہتے حدیثانی تہا کہ ہما سرکشیں شیطان بنداں، اے پہ ہماہاں علماء گوشاں بنداں کہ آ روزہ دار و دیندار مردم، اللہ ءِ حکمانی زوروکاں، آ وتا کنٹرول کت کناں۔ یا دومی کہ شیطان بندی ءِ معنی اے نہ انت کہ آ تئی دل ءِ تہا ہچ وسواس دور دات نہ کن، بلکیں چو عام ٹیم ءِ وڑا نہ انت، بلکیں اے ماہانی توکا ما گندیں گناہگاریں انسان، گناہگاریں مسلمان گیشتر مسیت ءَ کایاں، گیشتر نمازیاں، گیشتر دینداراں، گیشتر دین ءِ نیمگا شوق اش ہا۔ اے انسان ءِ فطری چیزے، مردم زان کہ آ وڑا شیطان یلہ نہ انت۔ پرچہ تو گندے یک گناہگارے نماز ءَ نیتکا، مسلمانے، بلے اے ماہ ءَ نماز کن، اے ماہ ءَ صدقہ و خیرات کن، اے ماہ ءَ روچگ ایں۔ چدا معلوم بو شیطان ءَ آ اندازہ گنجائش چی نی کہ انسان ءِ سرا اے اندازہ اٹیک بکن۔ سیمی چیز، اگاں شیطان ہم درہا بنداں، ٹوہین و کسانیں درہا، انچو کہ عام حدیث ءَ ہم بچاریں، بلے اے دگہ برائی و ہستاں، انسان ءِ جند ءِ نفس ءِ وسواس، انسان ءِ جند ءِ نفس انسان ءَ برائی ءِ نیمگ ءَ با، انسان ءِ ہما سنگت و سوسائٹی، ہمانی جند کہ شیطان ءَ انسانانی جند، اے ہستاں مردم ءَ برائی ءِ نیمگ ءَ براں۔ شیخ صاحب، دگہ سوالے، سوال اش انت کہ چونکہ اللہ سبحانہ تعالی فرمائنی کہ من انسان اور جن بنائیتے وتی عبادت ءِ واسطہ۔ اور یہ حدیثی بھی ہستیں کہ جناں اللہ رسول سرا ایمان آرتا اور مسلمان بوتگاں۔ چونکہ انسان جو ہستیں رمضان ماہ روچگ بیتی اور باقی عبادتاں توکا گوننگو، تو ہمیں روچگی جنانی سرا بھی فرض ہیں؟ جی، شک نیشی، اللہ رب العالمین قرآن مجید تھا بیان فرمانی، وما خلقت الجن والانس الا ليعبدون، کہ جن و انسانانی پیدا کنگ ءِ مقصد صرف ہمشیں کہ اللہ رب العالمین ءِ بندگی ءَ بکناں۔ جی۔ اور اے چیزا ما بزانیں کہ صحیح ہمشیں اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم انس و جن دوئینان نیمگا دیم دیگ بوتا۔ جی۔ ہنچو اے چیزے گواہی ءَ قرآن داں، وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ۔ اللہ رب العالمین بیان فرمانی، وہدے کہ ما برچ ءَ کرینت آورت جنانی یک ٹولی تئی گورا، قرآن ءَ گوشداران بوتنت۔ فلما حضروه، وہدے کہ آ سر بوتاں، ہمے وقتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم قرآن ءَ وانگایا، قالوا انصتوا، گوشتے خاموش بے، جناں وت